السلام علیکم، چون ئے، جوڑ ئے، وش ئے، برابر ئے، ٹیٹ ئے؟ من وش آں، برابر آں۔ اور ما شتیں یک سفرے ءَ شوکیں گنجیں در، یک نوکیں جاگہے ءَ نام داتگ گنجیں در، نوکیں جاگہے و نئیں، من ایشی ءَ گنجیں در گوشاں کہ ما باز برا، باز رندا اود ءَ شتگاں، وتی ویڈیو بنائینتگاں، سکیں خوبصورتیں جاگہے و سک باز مشہوریں۔ گڑا مارا یک دبوجے دا پدا حکیم رند ءَ، من لک منتوار آں آئی ءِ تمامیں ہمراہانی کہ مارا یک شوکیں دبوجے داتے۔ بیائے چاریں مئے اے سفر ءِ گونڈکیں کسہ۔ السلام علیکم، چون ئے، جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے، وش ئے؟ مرچی مئے یک سفری شوکیں جاگہ ءِ نام ءَ نہ گوشاں گوں، جاگہ ما نوکیں نامے داتا، نامے تی گنجیں در۔ او پشتا مئے مکران یوٹیوبرز دروگونا آیاں، پدا من یک یک سوالے جست کناں دبوج ءِ بارہ ءَ۔ بیائے رویں چاریں باریں۔ السلام علیکم اسامہ، وش ئے، جوڑ ئے، برابر ئے؟ وعلیکم السلام۔ منی یک سوالے، سوال اش انت کہ تو دبوج سر ءَ نندئے، یک برے ناہے زیرئے پدا شیرا، پدا نیکسٹ تئی دست کجام ورگ ءِ نیمگا رو؟ من ترا بگوشاں نا، آؤ۔ من اے سین انت تو ہچ نہ وراں، نا وراں، نہ شیر وراں، ہچ نہ وراں۔ منی تنا دبوجے ورگ بس شربت ایں یا کہ آپ ایں۔ بس ہمیشی سر دپا بوت۔ منتوار۔ او جعفر ہمارے ایکسیڈنٹ کو پشتا چی۔ السلام علیکم واجد، وش ئے، جوڑ ئے، برابر ئے؟ وعلیکم السلام، برابر ئے، وش ئے، خیریت ئے؟ ٹھیک ٹھیک، چون بیتا تئی رمضان و چون روگیں تئی روچگی؟ رمضان زبردست ایں و روچگ بھی زبردست روگیں۔ گڑا سوال ہمیش انت کہ تو اولی سر ناہے زیرئے پدا شیر ورئے، نیکسٹ تئی دست ورگ ءِ نیمگا کجام یا رو؟ چولہ۔ اولی سر چولہ۔ آئی ایشم بعد چولہ۔ ہاں۔ نا و شیرم بعد چولہ۔ چولہ۔ کالی چولہ یا کہ سموسہ رے مان کنے؟ چولہ بھی سموسہ رے مان بھی برے برے مکس کنے، شیری مان کنے، چو منی وڑا؟ آؤ۔ مان۔ برے برے کیچپ نی گوما سموسہ بیتی۔ بیسٹ۔ چالی تیرتی دستا کے۔ منتوار۔ سلام علیکم جعفر، وش ئے، جوڑ ئے، برابر ئے؟ وعلیکم السلام۔ سوال و سہینانی ہمیں یکین ایں۔ ہاں۔ اگاں تو اش کتا، اش کو پدا بگشانی۔ سوال چی بارے؟ سوال ہمیش انت کہ تو دبوج سر نندئے اور اولی سر بانگ بھی ناہا زیرئے پدا شیرئے گٹے ورئے۔ ایشیا چی بعد تئی دست ورگانی نیمگا کجام یا گیشتر رو؟ منی رو چولہ نیمگا۔ تانا چولہ ئے؟ تانا چولہ بس۔ پکوڑی مان نہ کنے، سمبوسری مان نہ کنے، ہچ؟ ہچ۔ تانا چولہ۔ بس۔ السلام علیکم استاد طاہر حسن۔ وش جوڑ۔ سلامت بات ئے باران جان، وش جوڑ ئے۔ برابر ئے، ٹھیک ئے۔ منی سوال ہمیش انت، تو کہ دبوجا نندئے، اولی سرا بانگ بھی تئی دست ناہا رو، پدا شیرا، پدا نیکسٹ تئی دست کجام ورگ ءِ نیمگا رو؟ تو وش سوال۔ جواب اش انت کہ ما اولی سرا وری ناہا، ناہ کہ سنت ایں نا۔ بے شک۔ ناہ سنت ایں، ناہ ترا ہرو برو اولی دفعہ ناہ وری۔ ناہ بعد تو کم شیر ورے، شربتی ورے، آپ ورے۔ پدا منی دست رو کٹگاں۔ من کٹگ پسندیدہ تئی کٹگیں۔ منی ہمچین کٹگیں دبوجے، من دوست بھی سک۔ منتواراں۔ سلامت بات ئے۔ ملنگ نشتہ وا۔ ملنگ چی حال ایں؟ چال ایں۔ برابر ئے۔ ملنگ تئی نام کئے ایں؟ نبیل بلوچ۔ نبیل بلوچ، ہاں؟ ہاں۔ کجے گئے؟ او۔ رمضان چون ایں؟ رمضان وش ایں؟ رمضان آئی وش ایں۔ دبوجا چولا وراں۔ تو چی ورے دبوجا، چی ورے؟ کٹگ وراں چولا۔ واقعی۔ ہمیش۔ ما ہمشیں انی داشتہ ڈنک شریف ءَ، یکی ودار ءَ مئے گاڑی پیداک انت، یکی آ گاڑی کہ دیم پہ جنزیں گنجیں درا۔ پارٹی ہمشی ما رستگیں گنجیں درا، بزاں کہ گوادرا۔ او گوادر بی بی استاد پرید مبی، چو نبی، چو نبی۔ گوادر بی بی استاد پرید گوادری مبی۔ مئے گاڑی گون بیتا کہ استیں کودایا، کودا مہراب اسحاق، گونڈیں شاعری، نوک بائندیں اور شوقی شاعری، سونگ اتکگاں، شاہجان ءَ جتگاں، تنویر ءَ جتگاں۔ وہدے کہ شما کودا اسحاق مہراب اشکنے گڑا ہمے واجہ ایں۔ ما اصل اتکیتے مسیت ءَ نا، مردم نماز وان اور درو اوشتاتگاں۔ نی ہمشی پدا ما جونزیں رویں ہمودا کہ مارا لوٹائینتگے۔ ما گڑا رستیں گنجیں درا، ادا سنگتاں کہ استیں نماز کو، گڑا کہ یادگار، سید یادگار چوک ءَ چہ مئے روانگی شروع بیت وتی منزل ءِ نیمگ ءَ۔ حضرت محمد مصطفیٰ، صلی اللہ، صلی اللہ۔ چہ تو منی مولا رضا، صلی اللہ، صلی اللہ۔ باندا مروچے معاشرا، یکیں توئے مئے آسرا۔ باندا مروچے معاشرا، یکیں توئے مئے آسرا۔ تئی مٹ و درور بی کجا، صلی اللہ، صلی اللہ۔ حضرت محمد مصطفیٰ، صلی اللہ، صلی اللہ۔ السلام علیکم گلیں چاروک، نی مئے کہ استیں سفر کٹتا ماشاءاللہ۔ شوقیں سفریا، شوقیں مردم اتاں، لک منت واراں پدا حکیم رند ءِ، آئیا کہ مارا تربتا چی لوٹائینت۔ یک شوقیں دبوجی دا یک۔ امید کناں شمارا منی اے ولاگ کسانکیں گونڈکیں ولاگ دوست بیت۔ او ما زاناں شما ایشی سرا بازیں تنقیدے کنے، ما یک گپے گوشگ لوٹاں کہ مارا ہر کس لوٹی ما رویں، یا کہ پکیرے بہ بی یا درتہ پچے بہ بی یا امیرے بہ بی، آہانی اے دوستی ایں کہ مارا لوٹائیناں اور عزت دیاں، اے مئے واسطہ یک دادے۔ شما لوٹائینے ما شما کرا رویں، غریبے لوٹائینی غریب کرا رویں، نمازی لوٹائینی نمازی، ہندوی کرا ہندوی، زگری کرا زگری، مسلمان کرا لازم ما رویں۔ گڑا ادا چی بارام اجازت بدیے۔ یک آخری میسجے، بمر پہ ہمایا مریت پہ تو۔ وشیانی منگیراں باتے۔